ناظرين حيات فتاپي ويجهو لاشاري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، عورت سميت چار ڄڻا زخمي ٿي پيا، ڳوٺ ابراهيم لاشاري ۾ لاشاري برادري جي ٻن ڌرين ۾ ڪاز پکي گهر وڃڻ تان جهيڙو ٿي پيو، جنهن دوران هٿياربندن فائرنگ ڪري ڏني، گوليون لڳڻ سبب رشيده، وقار، اسرار ۽ ريشما شديد زخمي ٿي پيا، زخمين کي ميرپور ماٿيلو اسپتال منتقل ڪيو ويو، جڏهن ته زخمي رشيد لاشاري جي حالت ڳڻتي جوڳي هجڻ سبب کيس سکر ريفر ڪيو ويو آهي. جروار ٿاڻي تي 10 ڄڻن رضا محمد، عبدالرزاق، واحد بخش، عرض محمد، عباس علي لاشاري ۽ ٻين مٿان ايف I R داخل ڪئي وئي آهي. جروار پوليس ڪارروائي ڪندي مک جوابدار رضا محمد لاشاري کي گرفتار ڪري لاڪ اپ ڪري ڇڏيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro, what's app 03337070886، 03337025116، Talib Hussain 03171310960.